تماس دعا بریز۔ پروگرام ریاض کوں مار سکاں۔ پھر میں تیکوں اعلان، میں اکھیں نال کتے اعلان ہی میں کیتے، توں آہندیں کیتے نہیں۔ ہو ڳیا۔ ڳالھ تاں ختم ہو ڳئی یار۔ میرا ممبر تے کھلݨے توں پہلے میں اعلان ہی نہیں کیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ توں سید کوں جھوٹا کرݨ۔ صلوات پڑھو ہک بآواز بلند۔ تیکوں آکھا توں بات کروا ݙے۔ صلوات دا پڑھݨا بہت عظیم عبادت ہے، پھر بھی صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یا علی علیہ السلام، انہیں نے ݙو ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی علیہ السلام۔ گزارش قبلہ، سب توں پہلے دعا کرینا۔ مولا پنجتن پاک تہاݙا اپݨے مقدس مقام تے ٹورا قبول تے منظور فرماوے۔ بانیان دی سعی و محنت مولا اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ میں کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھݨی، فقط دعا دی غرض ہے۔ میرے توں بعد میرے والد محترم ذاکر صفدر عباس بھٹی صاحب ممبر تے موجود ہن۔ انہاں دعا گھنݨی ہے، تساں مومن عزاداراں توں دعا گھنݨی ہے۔ اگر اجازت ݙیو تاں تبرک خان حاضری لوینے ہیں۔ ہے نا اجازت بابا؟ صلوات پڑھو ہک بآواز بلند۔ عزادارو، وقت ٻہوں مختصر ہے۔ اگر اجازت ݙیو تاں میں تہاکوں ݙو ویݨ سݨینا۔ رکھ کے پرچا اوں سئیݨ کوں، جیکوں سکے بھراواں دیاں لاشاں تے رووݨ کہیں نی ݙتا۔ عزادارو، جیندا ہکے لحظے اچ 72 مارے تے مکاݨ کہیں نی ݙتی۔ جیڑھی بی بی رو رو کے آکھیا، ویر ای میݙے مارے نے، رووݨ ای میکوں نہیں ݙیندے۔ عزادارو، ہک ڳالھ کرینا، ہک دا ہک ویݨ پڑھساں۔ عزادارو، بابا جی تجربے دی ڳالھ ہے، کوئی بندہ چند ݙینہاں کیتے اجڑے تے آخر وس پئے۔ کوئی بندہ کجھ سالاں کیتے اجڑے، ٻول کے ݙسائے تے آخر وس پئے۔ میکوں مولا حسین دے ممبر دی قسم ہے، جنہاں بھیݨ بھراواں کوں تساں پرچاوݨ آئے ٻیٹھے وے نا، او بھیݨ بھرا ایہو جئے اجڑن وت وسے نہیں۔ بسم اللہ۔ دعا منگی کرو، اللہ بھاویں ہݨ وس پوون۔ بسم اللہ۔ عزادارو، جنہاں بھیݨ بھراواں کوں تساں پرچاوݨ آئے ٻیٹھے وے نا، او بھیݨ بھرا ایہو جئے اجڑن وت وسے نہیں۔ دعا منگی کرو، اللہ بھاویں ہݨ انہاں دے وساوݨ آلا آوے، اللہ بھاویں ہݨ ویڑھے وس پوون۔ او صبح شام رو کے یا منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح ہاں منگی کر مومنا دعا، گھر حسین دا۔ صبح شام رو کے یا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے لا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ بس پئے عزادارو، لتھا ٻیٹھے کربلا دی زمین تے، رو رو کے آہدا ٻیٹھے، لوگو، ہݨ میں غریب آں۔ عزادارو، 9 لکھ دے پاسے ݙیکھ کے رو رو کے آہدا ٻیٹھے، میکوں پتر رسول دا نہ سمجھو، تے میں مسلمان ضرور ہاں، وہ ہاں محض غریب، تے اللہ راسی ٻیا وطن کنوں، کنوں ٻہوں دور ہاں۔ بسم اللہ۔ رو رو کے آہدا ٻیٹھے، میکوں پتر رسول دا نہ سمجھو، تے میں مسلمان ضرور ہاں، وہ ہاں محض غریب، تے اللہ راسی ٻیا وطن کنوں ٻہوں دور ہاں۔ رو رو کے آہدا ٻیٹھے، میکوں زخماں دی پرواہ کوئی نہیں، تے پر ہک ڳالھوں مجبور ہاں، وہ جنہاں نانے دا روضہ رڄ نہ ݙٹھا میݙے نال ہن او مستور ہاں۔ کھڑ بے کھڑ۔ عزادارو، بابا جی ہک ویݨ پڑھدا، او ویݨ پڑھدا جے ویݨ تے بھیݨ تے بھرا دی مہر لڳی ہوئی ہے۔ عزادارو، کربلا دی گرم زمین تے جیں ویلے شمر کمینہ میݙے مولا امام حسین علیہ السلام دے ڳل تے خنجر چلاوݨ لڳے نا، ویلے میݙی پاک سیݨ معصومہ نے کمینے دے نال ہک ڳالھ کیتی ہے۔ اگر اجازت ݙیو تاں او ہک دا ہک ویݨ پڑھ کے منبر اپݨے واجب الاحترام بابے دے حوالے۔ ہے نا اجازت بابا؟ رو رو کے آہدی ہے، کر خوف خدا ظالم، نہ عرش ہلا ظالم، میݙے زخمی بابے تے نہ خنجر چلا ظالم۔ رو رو کے آہدی ہے، کر خوف خدا ظالم، نہ عرش ہلا ظالم، میݙے زخمی بابے تے نہ خنجر چلا ظالم۔ عزادار رنی ہے میݙی سیݨ، رو رو کے ایہو جیہاں ویݨ کیتس، کربلا دی نگری ہل ڳئی ہے۔ رنی ہے تے رو رو کے آہدی ہے، ظالما، وو جیں ویلے دائیں دا ڳیا اکبر مارا ہے، اوں ویلے دا ایکوں جڳ ݙسدا اندھارا ہے۔ ایکوں برچھی اکبر دی ڳئی مار مکا ظالم، ونڄ بھیݨ دو نہیں سنگدا اے خیمہ گاہ ظالم۔ حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی۔ حسین کی جیندی بھائی مارو دی ڈیوٹی ہے، مہربانی کر کے مسجد جا ونڄے، جیندی مارو دی ڈیوٹی ہے، مہربانی کرے۔ حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی۔ جو رو پڑے گا اس جہاں میں علی کی بیٹی دعا کرے گی۔ عجیب ماں ہے، 6 مہینوں کا لال قرباں کر رہی ہے۔ کبھی جو اصغر کی یاد آئی، رباب زندہ میں کیا کرے گی؟ حسین باقر سے کہہ رہے تھے، میری سکینہ کو ساتھ رکھنا۔ حسین باقر سے کہہ رہے تھے، میری سکینہ کو ساتھ رکھنا۔ ہر ایک موڑ پہ یہ بچی تجھے دلاسے دیا کرے گی۔ ہک میݙا دل ہے، اڄ دل بݨ ڳئے نال ممبراں، نیاز حسین، تہاکوں ہک منٹ تکلیف ݙیساں۔ بی بی ہک ظالم نال ڳالھ کیتی، میں سݨاوݨا چاہنداں تے بھائی کوں ٹائم ݙینا۔ بی بی آہدی ہے، ظالما، میکوں شام دی طرف نہ ٹور، اڳے تاں میں آئی ہم ویر دے نال رلے، ہݨ کیویں ویساں شام کلے، میݙی سوہݨی سنگت نہ تروڑ۔ سامعین محترم، اب آپ کے سامنے زینت منبر ہو رہے ہیں شہنشاہ فضائل المصائب، بحر المصائب، واجب الاحترام، واجب القدر جناب سید تقی شاہ صاحب بکھر، جناب صفدر فقیر بھٹی بھائی اپنے مخصوص انداز میں محمل پاک برآمد کرائیں گے۔ ان کی آمد پر بآواز بلند آخری پرسہ ہے، نعرہ تکبیر، اللہ اکبر، مولا آپ کی زندگیاں کرے، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، توں توں میݙا امام، بآواز بلند تر صلوات۔ اے بھائی مومنو، میں سید ہاں، سڄے بازو توں معذور ہاں۔ میݙے چھوٹے چھوٹے ٻچے ہن، نذر اللہ تے نیاز حسین۔ پاک بی بی تہاݙے پردے سلامت رکھے۔ میں سویر دا آیاں تاں ٻیٹھاں، پاک سیݨ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ حق سمجھ کے، خون سمجھ کے، میں مزدور سید ہاں، دیہاڑی مزدوری نہیں کر سڳدا۔ تہاݙے کول گھن وینداں، میݙے ٻچے کھاندن، تہاݙے حق دی دعا کریندے ہیں۔ پاک بی بی تہاکوں ٻہوں ݙیوے، نذر اللہ تے نیاز حسین، میں مزدور سید دی مدد کرو۔ میرے مومن بھراوو، ہک اعلان سݨ لو۔ میرے کول امام رضا دی ضریح دے تویت مس ہوئے ہوئن۔ بے اولاد واسطے، کاروبار واسطے، ہر گھر دی پریشانی واسطے، جیندے کولوں ہدیہ ہے ٹھیک ہے، جیندے کولوں کوئی نہیں، مفت ہی لے سڳدا۔ اے مولا نے چھوٹے چھوٹے مداح خوان ہن، چلو غریب ہن یار، انہاں دی امداد کر ݙتی کرو۔ ٹرو بھائی، اعلان سارا نہ تھی ڳئے، شاباش جیڑھی تہاݙے مقدر تھی سن۔ نعرہ حیدری! یا علی، او سر۔ میں اعلان ہی بیٹا کر ݙتے۔ میں سید ہاں، غریب ہاں، میݙے ابو دا ایکسیڈنٹ تے فوت تھی ڳئے۔ سید ٻالاں، ترے میݙیاں بھیݨیں، ہک میݙی بھیݨ 6 سالاں دی ہے، بیمار رہندی ہے۔ سید ہاں، تہاݙے حق دی دعا کریساں۔ حق سمیت خون سمیت تے میں یتیم سید دی توڑ تہاݙی مدد کرو چا۔ ایندا اجر تہاکوں شاہ علی حسین ݙیسی۔ اڄ دی دعا رزقا، مولا تہاکوں ݙکھ نہ ݙیوے، مولا تہاݙے دھیاں بھیݨیں دے پردے سلامت رکھے، مولا امام حسین تہاکوں ݙکھ نہ ݙیوے۔ انشاءاللہ 14 اکتوبر اسی مقام پر نماز ظہر کے بعد مجلس ہوگی اسی مقام پر، جس میں شوکت رضا شوکت ملتان، ذاکر بیت رضوان حیدر قیامت، ذاکر بیت نجم الحسن نوتک، ذاکر بیت اسد کامران 38 چک اور سید قلندر علی شاہ صاحب خطاب فرمائیں گے۔ شرکت کر کے ثواب دارین حاصل کریں۔ انشاءاللہ 5 ربیع الاول سینتی ٹبہ علی شاہ قلندر کبریا کے ہاں مجلس ہوگی، جس میں ملک نامور ذاکر عظام خطاب فرمائیں گے۔ شرکت کر کے ثواب دارین حاصل کریں۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ آؤ سر۔